الحمد لله رب العالمین والصلاة والسلام علی خیر خلق الله محمد وعلی آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. خۆشەویستەکام ئێمە ئاین و موبارەک و ئیسلامینە، ئەمرەما پەنە نەکریەنە تەنها خاسە کەرمێ، ئەمرەما پەنە کریەنە خاسترین کەرمێ، کامە فرە فرە خاسە گێڵمێ شوون شرە جێ بەجێش کەرمێ، جە سڵامێ وە خوای ئەمرەش پەنە کردێنمێ فحیوا باحسن منها، خاستر جواب دەی دێوە، کەلیمای تا جوانێ بە، هەتا وەکو حوکم و دەسەڵات کە جوانترین دەسەڵات دەسەڵات و خوایان و حوکم و خوان کە جێبەجێش کەرمێ. گر شەریعەت. بەرنامەش نیا نەرە و پەنەش واتێن مکە خاسترینەکا کەرمێ هەرچی کردەوێ ئێمە چەنێ گولانە گەورە کامەشا خاسترین بۆ ئانەشا قەبوڵە ئانەشا ئەجر سەرور گێری فەرماوۆ ولا ينفقون نفقة صغيرة ولا كبيرة ولا يقطعون واديا إلا كتب لهم ليجزيهم الله أحسن ما كانوا يعملون. ئیماندارەکێ موجاهیدەکێ ئەگەر نەفەقێ وە شاکەر جیهاد و ماڵ شاکەر گولانە بۆ یا گەورە هەر یاگێ وەرە لوێ هەر واچمێ دۆڵێ وەرە لوێ ئیلا خوا ئەجر شا پێ منویسۆ وەرو ئانەی خاسترین کردەوەکە شا وەر بژارە پاداشت و ئانیشا شا بۆوە جەزا و ئانیشا شا بۆوە. ئینسانی ئیماندار واجبا سەر و شانێش کە گێڵ و شۆنۆ خاسترینی لێ خوا جل جلاله فەرماوە انا لا نضیع اجر من احسن عملا ئا کەسەی ئەحسەنترین و خاسترین کردەوەش جێبەجێ کردن ئێمە قەت کردەوەکەش زایە مەکەرمێ. عولەمێ فەرماوە ئی خاسترین کردەوە نمانە نما یۆنە جە خاسترین کردەوەکا تۆ کە جێبەجێش کەری چن ئاگال جەوێتا چن جوانتر کەری چن پەیوەندیڵ جە چەنی خوای زیاترە نەفەقە و ئینفاقڵ چەنی کەری ڕۆچڵ چەنی گێری بەتایبەتی واجبەکێ دماتر سوننەتەکێ دماتر جوانیەکی حەتا موباحەکێ شەریعەتە نەفەرماوە چەنی جوان شا جێبەجێ کەری کامتەرین کامەشا خاسترینە چەنی ژەن و زاوڵە چەنی مامەڵەکەری چەنی وێڵ چەنی مامەڵەکەری چەنی هامساو چەنی مامەڵەکەری ئینە گرد جوانترین وربژاری هەرمانە چەنەکەری خوا ئەمرەش پەنە کردێن کردنی چەنی کافرا مجادلە و قسەڵ کردە قسەکەڵ فرە جوانە بە ئەتەکێت و قسا فرە بەرز بوو ئەی چەنی موسڵمانە ئەی چەنی ئیماندارە ئەی چەنی ئەهل و یانە وێڵ ئەی چەنی دەوروبەرڵ گرد ئینە ئەمرەڵ پەنە کریان تۆ عەوداڵ و جوانترین و خاسترینی بی. داوا کەرمە جەزات و پاک و پەروەردگاری هەرچی خاسترینە بارۆش ڕامە جە خراپەکا دوور ماوزۆوە. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان. اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين. اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين. اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. آمين آمين والحمد لله رب العالمين. أقم الصلاة يرحمك الله.